جانكم عبشحن 976 عبتي مستحبرت صوفين استأساسرت نا يوكرين كتما فستيف تولده ولدو كاب محورة بوليتيكا تقامات نمدحان وطرو عبسكفتا ينبرو نبرو عبغزاهم موق ماي أخول مسرطاو نگرات تنور اللو خفال دخلنت عبي نزي كنتازي تعزيبو إيو نساقامات بتجهات كسوغروم زلو وساني زوسده إتي عبتو اوان زنبره منابابرو نجانكم نمسايو زقرت مدرخ يونيرو ننسنتو زفتاتن اوان سدت عبشعين 999 عب 16 عامتو مسكونه عديو ناو كالفورنيا أمريكا نموساد وسنة اتسدت نجانكم كابتي زلومر بحلي عدوش مدرخ زساقا قرو إيو عب أمريكا عبزا أتولو اوان ناي قوانقا نمنابابرون بدوهتات قطمم بحاجز منجستي نتحاجزو نصمونات زبتسح عقحو يعدقو نبرو إذا مدرخزي نجانكم نتجهات النسراحن زلوو عملاقتا زترسيو عب أمريكا كابزنا بري أي مجمرتا عمتات عب ماونتن فيو عبزتا بحالي بوتا اندانا ورو جانكم نسدرابيتو نمحجاز واليل مزرعي كونه عدي دوما عب كندي زحامة مصابات اندا سرحت نودا كتحجزو تسعير نبرت مستخلو مكارا جانكم عبيت مهرتي تسأميرو يتصنع نبري نسو بتفترو بكمبيوتر كإلاتن زنبرو فقري عبتو اوان كعنبب جمري اتي بحادي سدتنيا تحالفو مكارا نجانكم نعمتات زدليو صنعات هاو نتكنولوجي بسل إزاي كونه بفقري مقرابو نكمبيوترين نبروغرامين مصحافة تغيرو ببعلو كم مهار وسنة عبسان خوسيا سيتيت يونيفرسيتي نممهار انتفتنون بتعمي سلز تتصقمه كبقارصو تجدده كلوتي كلتو بولقاو صعرين مرمرين زرخبو مخانو بعوت مسرت كونه بمشيت اندا سرحه بمعالت دما بروغرامين كمهار زنبرو لغيزه عبي تمهرتي ايو بصنعات زتمهارو كلت جانكم كابتي زنبرو دخلت زوصو مراخي كونه عب كوبانيا يهو زجمرلو ناي سراح بعزو عب سحن 997 جانكم عب يهو كم انجينير كوينو تقوتره عبو بمسرح على ملخاوي نا انترنت مربب نا اسرارحا مراخبيتاتن ترديو بزرخبو ناي سراح تمكرو نا عبيتي بروجكتات كمرح تبقسه عب يهو عب زصنحلو 9 عامتات نخولتو عب صفحي زبصح درجه عبيو إتي عب يهو زرخبو فلتت نواتساب زخونه مسرت زسرحيو مس بريان أكتن استفترلو ناي مجمرتا مرخب جانكم عب يهو عب سرحلو وان مس بريان أكتن استراخبلو كلتيوم نتكنولوجي زنبروم فقري ننوي عامتات زصنح ناي سراح محزنات فتره بحبار كوينوم نعلم زي رأيتو حداس منجدي مراخب يخفترو تزاربو إتي نسو زنبرو صنعات بريان أكتن نقول حبتي أبت حسابات نموعان زقل امنات هاو مس بريان زنبرو متحببار نعلم زلوت مدرخ مراخبي نمفتار منجدي خفته كابيو مزرع استساناوتلو مدرخ دحر نوح عامتات عبيو مسرحو كلتيوم سراح بمودع كفالاليو وسن اتي ناي سراح مودع نجانكم نحدش فترة زخون جيزي حبو كابيو مسوته نعلم لخاوي نمقيار زخالو حسابات نممرمار جيزي وفي عب مدرخ زي نجانكم كاب عبي كوبانيا وتيو نبعلو فترة زمرحيو مسرح ياو قديفو موسى نتي عبي واتساب نمفتار زنبري دليت زبرابرو إيو الفيسبوك نمسرح زلوهم تمني عب كرتشهن شعاتن جانكم باريا عتنن عب فيسبوك سراح نمركاب فتونو يخون نمبر اتخبانيا نعاعتهم كقبروم ايدلين ات فيسبوك زنقرلو مخنيات نجانكم زيادة كقالس زلعالي إيو ات ودكت نعاعتهم نايبعلم كوبانيا نممسرات زخل وساني وسر فيسبوك ودوق نمكبر نجانكم رايو خوون
ንምግባር ዝያዳ ሓይሊ ሃቦ ዋትስኣፕ ዝተመስረተሉ እዋን ጃንኩም ንፈለማ ግዜ ኣይፎን ምስ ገዝአ ንዓለም ዝቕይር ሓሳብ መጽ ኣብ ስቶር ዝነበሩ መተግበርያታት ዝያዳ ተኽእሎ ከም ዘለዎም ተረድእ ብ2009 ዋትስኣፕ ተባሂሉ ዝፍለጥ መተግበርያ ኣብ ሩስያ ስሙ ተሰየመ ዕላምኡ ድማ ሰባት ብናፃን ብቕልጡፉን ንሓድሕዶም ክራኸቡ ብምግባር ነበረ እቲ ናይ መጀመርታ ዋትስኣፕ ንኹሉ መራኸቢ ዓለም ዝቐየረ ለውጢ እዩ ንመስታወቂያ ዘይብሉ ዓለም ምፍጣር ጃንኩም ንዋትስኣፕ መስታወቂያ ዘይብሉ ንምግባር ጽኑዕ ውሳነ ወሰደ ኣብ ውሽጢ መተግበርያ መስታወቂያ ምእታው ንግላውነት ተጠቀምቲ ከም ዝጸልዉ ይኣምን ነበረ እቲ መስታወቂያ ዘይብሉ ኣገባብ ተጠቂሙ ንዋትስኣፕ ዝያዳ ክፍቶ ገበሮ ንሱ ተጠቀምቲ ናይ መተግበርያ መረር ዘይኮነ እቲ ናይ ተጠቃሚ ባዕሉ እዩ ዝብል እምነት ነበሮ እዚ ግልጽነት እዚ ዋትስኣፕ ካብ ካልኦት መተግበርያታት ፍሉይ ገበሮ ኣብ መጀመርታ ናይ ዋትስኣፕ ዓወታት ዋትስኣፕ ኣብ መጀመርታ ዓመታት ብዙሕ እኳ እንተዘይተፈልጠ ብቕልጡፍ ግና ዓበየ ሰባት ነቲ ብናፃ መልእኽቲ ናይ ምልኣኽ ኣገባብ ፈተውዎ ጃንኩም ንዋትስኣፕ ንምምዕባል ንኹሉ ጊዜኡ ኣብቲ ስራሕ ኣውዓሎ እቲ ምውሳኽ ተጠቀምቲ ንጃንኩም ኣብ ዝለዓለ ሓሳባት ክጸንዕ ኣተባብዖ ዋትስኣፕ ኣብ መላእ ዓለም ክዝርጋሕ ከሎ ጃንኩም ንዓወት ንምብጻሕ ይጽዕር ነበረ ዋትስኣፕ ንዓለም ለኻዊ ተፈታውነት ክረክብ ከሎ ዋትስኣፕ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዓለምና ተፈታውነት ረኸበ ብፍላይ ድማ ኣብ ሃገራት እስያ ኣፍሪካ ደቡብ ኣሜሪካ ዋትስኣፕ ቀንዲ መራኸቢ ኾነ እቲ ንሰባት ብቐሊሉ ዘራኽብ መተግበርያ ዓለም ብሓደ መርበብ ከተኣሳሰር ገበሮ ጃንኩም ንዋትስኣፕ ንምዕባይ ዝተፈላለየ ቴክኖሎጂታት ክጥቀም ጀመረ ንዓለም ለኻዊ ተፈታውነት ዋትስኣፕ ንጃንኩም ካብቲ ናይ ቀደም ጸገማት ንላዕሊ ኣዕበዮ ምስ ብራይን ኣክተን ዝገበሮ ናይ ንግዲ ምትሕብባር ጃንኩም ብራይን ኣክተንን ንዋትስኣፕ ንምምዕባል ብሓባር ተቓለሱ ክልቲኦም ዘለዎም ዓቕሚ ተጠቂሞም ንዋትስኣፕ ብሉጽ መተግበሪ ገበርዎ እቲ ናይ ንግዲ ምትሕብባር ንዓለም ዘገርም መሳርሒ ክፈጥሩ ኣኽኢልዎ ብራይን ኣክተን ንጃንኩም ንባዕሉ ዝሓለፉ ጸገማት ክሰግሮ ሓጊዝዎ እቲ ክልቲኦም ዝገበርዎ ርክብ ንዓለም ዝልውጥ ታሪኽ ፈጠራ እዩ ጃንኩም ንግላውነት ተጠቀምቲ ብጣዕሚ የኽብር ነበረ ንሱ ኣብ ዋትስኣፕ ዝለኣኽ መልእኽቲ ብምስጢር ክሕሎ ይደሊ ነበረ እዚ ንግላዊ ዝነበረ ኣኽብሮት ንዋትስኣፕ ኣብ መስታወቂያ ሓለዎ ምስጢራውነት መልእኽቲ ተጠቀምቲ ዋትስኣፕ ካብ ካልኦት መተግበርያ ፍሉይ ገበሮ ጃንኩም ንግላዊ ከም መሰረታዊ መሰል ተጠቀምቲ እዩ ዝወስዶ ነበረ ዋትስኣፕ ንማሕበራዊ ርክብ ዝቐየረሉ እዋን ዋትስኣፕ ንምርኻብ ስድራቤትን ፈተውትን ካብ ርሑቕ ቀሪቡ እቲ ብቐሊሉ ዝለኣኽ መልእኽቲ ሰባት ከም ቀደም ብስልኪ ክዛረቡ ኣየድልዮምን ነበረ ዋትስኣፕ ንማሕበራዊ ርክብ ዓለም ብሓድሽ መንገዲ ቀየሮ ጃንኩም ንመራኸቢ ዓለም ዘመናዊ መንገዲ ክትቀይር ከም ዝኽእል ኣመስከረ ዋትስኣፕ ንዓለም ለኻዊ ማሕበረሰብ ብሓደ መርበብ ክተኣሳሰር ገበሮ ንፌስቡክ ዝሸጠሉ እዋን ኣብ 2014 ፌስቡክ ንዋትስኣፕ ብ$19 ቢልዮን ክገዝኦ ወሰነ እቲ ግዜ ኣብ ዓለም ለኻዊ ቴክኖሎጂ ዝገርም ዋጋ እዩ ነይሩ ጃንኩም ምስ ፌስቡክ ኣብ ዝገበሮ ስምምዕ ዓቢ ሃብቲ ኣጥረየ እዚ ግዜ ንጃንኩም ካብቲ ዝነበሮ ድኽነት ንላዕሊ ኣውፅኦ ስምምዕ ምስ ፌስቡክ ንጃንኩም ኣብ መላእ ዓለም ተፈልዩ ክጽዋዕ ኣብቅዕ እቲ ምስ ፌስቡክ ዝተፈራረመሉ ትርጉም ዘለዎ ቦታ ጃንኩም ንውዕል ፌስቡክ ኣብቲ ቀደም ድኽነት ዝነበሮ ቦታ ፈረሙ እቲ ቦታ ቀደም ንስድራቤቱ ሓገዝ ዝረኸበሉ ዝነበረ እዩ እቲ ትርጉም ዘለዎ ቦታ ንጃንኩም ንሕሉፍ ህይወቱ ዘዘኻኽር እዩ ነይሩ ኣብቲ ዝነበረ ድኽነት ናብ ሃብቲ ዘብጽሖ ቦታ ህያው ታሪኽ እዩ እቲ ቦታ ንጃንኩም ንጽንዓትን ንዓወትን ዘዘኻኽር መልእኽቲ እዩ ንፌስቡክ ንምጽንባር ዝነበሮ ውሳኔ ጃንኩም ምስ ፌስቡክ ክጽንበር ከሎ ንዋትስኣፕ ንምዕባይ ዝለዓለ ነበረ ጃንኩም ካብቲ ስደት ናብ ዓወት ዘብጽሖ መንገዲ ጃንኩም ካብ ዩክሬን ናብ ኣሜሪካ ተሰሪዱ ብትግሃት ተዓወተ እቲ ስደት ንጃንኩም ንዓወት ዘበራበሮ መድረኽ እዩ ነይሩ ጃንኩም
بصنعات ካብ ስደተኛ ናብ ሃብቲ በጽሐ እቲ ስደት ንጃንኩም ንዓለመ ለኻዊ መራሒ ዝጎበሮ እዩ። ጃንኩም ካብቲ መከራ ስደት ናብ ጫፍ ዓወት በጽሐ። እዚ ቪድዮ እንተፈቲኹሞ ላይክ፣ ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ። ብኻልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰሰናይ